सादात किराम सना खाने रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, अहबूबा प्यारा मुसलमान भाइयो, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहु। अल्लाह रब्बुल इज्जत जल्ला जलालुहु आला शानुहु अज़्ज़ रहमानुहु की तौफीक इनायत सां असां तव्हांखे हिन अज़ीम शान रूहानी इरफानी जश्न ईद मीलादुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जी पाक महफ़िल में हाज़िर थियण जो मौक़ो ऐं शरफ़ नसीब थियो आहे। दुआ आहे अल्लाह ताला शाल सां अव्हांजी इन हाज़िरी खे तंहिंजी बारगाह में मंज़ूर मक़बूल फरमाए। हिन अज़ीम शान मर्कज़ रूहुल इस्लाम जी हिन जामिया मस्जिद में असां अवां हाज़िर आहियूं। दिली दुआ आहे जिन दोस्तनि अहबाबनि हिन पाक महफ़िल में ख़र्च ऐं ख़ैरात करे हिन महफ़िल खे सजायो ऐं सींगारियो आहे। अल्लाह ताला उन्हनि जे माल में घरनि में रिज़्क रोज़ीअ में बरकतूं रहमतूं नसीब फरमाए। मूं अवां दोस्तनि जे साम्हूं अवलन अल्लाह जे पाक कलाम मजीद वजा जंहिं आए मुबारक जे नूरानी अल्फाज़नि जे तिलावत जो शर्फ़ हासिल कयो आहे। उन में अल्लाह जी ज़ाती वबरकात असां तव्हां जी ॿिनि शयुनि जी मोकिल जो ज़िक्र फरमायो आहे। मूंखे साईं किला ख़लीफ़ा साहब हुकुम फरमायो त सिंधीअ में ॻाल्हायो। सिंधी सम्झो था न, जेके सम्झो था सो हथ मथे खणी सो माशाला सभई सिंधी सम्झो था। ॿ शयूं अलाह जी ज़ाते बाबरकात असांजे मोकिलियूं आहिनि। अलाह जी ज़ाते बाबरकात छा फरमायो, قد جاءكم من الله تحقيق آيو تمامت الله جي طرف کان نور روشني و كتاب مبين سبحان الله اي کھلل کتاب پترو کتاب روشن کتاب बाज मुफ़स्सिरीन इकराम लिखियो आहे त नूर ऐं किताब मुबीन मां मुराद क़ुरानी मजीद आहे। पर देवबंदी उलमा जो हकीम उल-उम्मत मौलवी अशरफ अली थानवी पंहिंजी किताब ज़िक्र मीलाद उन-नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम में इहा आयत करीमा लिखी हेठा लिखे थो त ख़ुदा जी ज़ाती बाबरकात नूर व किताब मुबीन इहे ॿ जुदा शयूं बयानु फरमायो आहे। हिते नूर अलॻि जिन्स आहे, किताब मुबीन अलॻि जिन्स आहे। जेकॾहिं नूर व किताब मुबीन मां मुराद हिक जिन्स हिक शइ क़ुरान हुजे हा, त पोइ अलाह नूर खां पोइ वाओ हरफ़े आतिफ़ा न आणे हा। अरबी लुग़त ऐं नहव जे इतबार सां वाओ हरफ़े आतिफ़ा मुग़ायत लाइ आणियो वेंदो आहे, यानी ॿिन शयुनि खे जुदा करे बयानु करण जे लाइ वाओ हर्फ़ आतिफ़ा ईंदो आहे। जंहिंमां मुराद आहे त नूर जुदा शइ आहे, किताब मुबीन जुदा जिन्स आहे। किताब मुबीन
मुराद कुरान मजीद ऐ नूर मा मुराद चाहे जो तो नूर मा मुराद यानी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूर मा मुराद मुस्तफा करीम जी साते अक्दस यो तफसीर उलमा जो पंजो न बल्कि रसूल मुफसरीन हते अब्दुल्लाह इब्ने अब्बास رضی اللہ تعالی عنہما فرمائیں تھا تو قرآن جی قرینے اے اسلوب بیان کی اگر انہی اصولت رٹھو بنی تا این نور ما مراد مصطفیٰ جی ذاتا چاکان تا این آیت جی ابتدا میں اللہ حدیثہ دیما برکات اشارت فرمائیو یا اہل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير اللہ کی ذات بابرکات اہل کتاب یہود و نصارا سان خطاب فرمائے خطاب اللہ جو مخاطب یہود و نصارہ آہن موضوع قد جاءکم رسولنا شانی رسالت خدا بیان فرمائے فرمائیو بین لکم ایک تحقیق سانتوانے بجو رسول مکرم موکلوا ایک کھولے بیان تو کرے مما کنتم تفون من الکتاب اوہے نانیو یہ کتاب کتاب میں مخفی رکھیو ہوئیو مخلوق اگے اکھن کا اوجل رکھیو ہوئیو ویعفو عن کثیر اے مجھو مخبوب گھنیو گالیو اما کام تر گزر تو فرمائے یعنی خدا کی ذاتی بابرکات انہ آئے کریمہ میں اہل کتاب سا خطاب فرمائے موضوع شان رسالت کی بنائے محبوب جی عظمت اے مصطفیٰ کریم جی رسالت اے محبوب جی مقام مکھے بیان فرمائے ان کا تو اللہ علی ذات بابرکا فرمائے قد جاءکم من اللہ نور و کتاب مبین مو اللہ خلید رفا کا عام شین النور آہی تا مولوی اشرف علی تھانوی صاحب لکھے تو تا این نور ما مراد مصطفیٰ جی ذات اقدس خدا پنی محبوب کے نور سجوا این تفسیر میں علماء محققین اے اساں جی ویچی صدن جو بزرے بلند پائے جو محدث محقق عالم علامہ یوسف النبہانی پہلی کتاب انوار المحمدیہ کے اندر ان آیت کی لکھی کرے ایتھاں کئی حدیثوں جمع پہ آئے ہیں جن میں مجھے محبوب صلی اللہ علیہ وسلم پانا اشارت فرمائے تو خدا جی ذاتی بابرکات مصطفیٰ کے نور کرے پیدا فرمائے محبت سان پھر درود پڑھو تمہاں ہمارے خدمت میں حدیثوں پیش کیا تھا صلی اللہ علیہ وسلم پیارے حبیب فرمائیو اول ما خلق اللہ نوری
आलमे अमर आलमे खलकत में सबका पेरी अल्लाह वली जाते बरकात मुहजे नूर के पैदा फरमायो सुभान अल्लाह या रसूल अल्लाह सुभान अल्लाह चा अवा आदम खां वो अग में आयो फरमायो कुंत नूरम बैन यदै रब्बी قبل خلق آدم بحرمات اشرح الفهام معاف فرمائے ما آدم دی پیدائش کا چون ہزار نورانی برہ اب اللہ دی بارگاہ میں نور ہو سبحان اللہ چون ہزار نورانی برہ نورانی برہ جو انداز ہی لگایو تے نورانی برہ جو فکرو دکھاڑو दुनिया जी 50,000 भरे हजी बराबर सुभान अल्लाह बोले आका फरमाए 14,000 नूरानी भरे आत्मा खां अग में मां अल्लाह की बारगाह में नूर हो सुभान अल्लाह या रसूल अल्लाह भला अल्लाह की जाती बाबरकात सब खां पेरी आंजे नूर के पैदा फरमायो ओ ये कायनात खुदा की चाहिया फरमाया जाबिर इन अल्लाह तआला अद खलक अगुल अशियाए नूर नबी का मिन नूरी फजअल ذلك النور يدور بالقدره حيث شاء الله ولم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملك ولا سماء ولا أرض ولا شمس ولا قمر ولا جني ولا إنس فلما أراد الله أن يخلق الخلق قسم ذلك النور أربعة أجزاء فخلق من الجزء الأول القلم ومن الثاني اللوح ومن الثالث العرش فما جابر الله تعالى أنا آسمان نبدا كيا تھا زمین کے نہ بنایو ہو نہ سج ہو نہ جن ہو نہ ستارہ ہویا نہ عرش ہو نہ کرسی نہ روح ہو نہ قلم ہویا نہ جن ہویا نہ انسان ہویا نہ حور ہویا نہ ملائک ہویا نہ فرمان ہویا نہ جنت ہوئی نہ جہنم ہویا کام شین ہوئی سب کا پہری اللہ کی ذات بابرکات تو جی نبی جی نور کے پلے ساتھی نور ما پیدا فرمایو اے خدا کی ذاتی بابرکات رین کائنات کے تھن جو ارادو فرمایو اول مجھے نور کے خدا چے حصہ میں رائیو تری سما کلم کے بنایو بے سما لوگ محفوظ کے چاہیو تری سما عرش عظیم کے بنایو سما قسم رابی اربعت اجزائن فخلق من الابل حملت العرش ومن السامی الکرسی ومن السالس باقی الملائکت خدا کی ذات بابرکات ورنجت اسے نور کے چلیس میں ملائے اور پہلے سے ماں عرش کی کھانا بارا ملائک پیدا فرمایا بے سے ماں پلی کرسی کے چاہے اور ٹری سے ماں قیامت دینے کے فرشتہ ملائک پیدا کھانا آئے انہوں نے نورانی خدیر کے محمد آقا جی نورا ماں پیدا فرمایا ہوا ہے ثم قسم الرابع أربعة أجزاء وخلق من الأول السماوات ومن الثاني الأرضين ومن الثالث الجنة والنار ولجوتي سمرة الله غني ذات بابرکات چلی سن میں رائیو پہلے سما ستے آسمان بنایا پہلے سما ستے زمینوں اٹھائیو پہلے سما جنت جہنم کے بنایو سمم قسم الرابع اربعۃ اجزائن وخلق من الاول نور ابصارهم ومن الثاني نور قلوبهم وهي المعرفة بالله ومن الثالث نور انسهم وهو التوحيد لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم سبحان الله
कि अल्लाह ताला वरी चई समझायो परिसीमा क्या मतलब है कि का मखलूक पैदा थणिया जिनके ही मथे वाली अखियों जो नूर नूरे बिसारत सारी अखियों जो नूर मिलनो इन अखियों के नूर के खुदा महबूब के पाक नूर मा पैदा फरमायो है सिमा अल्लाह कलब के नूर के पैदा फरमायो आ त्री सिमा मुझे आका फरमायो नूरे उनसियत ए नूरे अनसिमत खुदा तो ही ने नूर के पैदा फरमायो आ सुभान अल्लाह याद रखो अल्लाह की जाती बाबरकात इंसान के कसीफ करे उन जे अंसर में जुल्मात ए उंदर रखी खुदा की जाति बाबरकात फरमायो जिन जोहर मां जिन अंसर मां वो इंसान के पैदा किया सुलालतिन मिन तीन खरकाई र मिट्टी मां हमरि मसनून भूदार गारिमा मिन्नु तो फतिन अमशाज नबतनी एक गंदे नुफे मां इंसान के मुंह पैदा किया इंसान जे इन खाके में इन कालब में कसाफत दा ज़ुल्मात दा अंधेरो आ सुभान अल्लाह अल्लाह पर मुझे मदीने जे मीर फरमायो इन जे इन या कसाफत की अल्लाह इन जे कलब की ज़ुल्मात मां नूर में बदला न जेला खुदा की जात बाबरकात ही नूर खल्क फरमायो फरमाए ओ नूर अलसिनत ज़बान जो नूर आ ओ कलमे तैयबा तौहीद जो नूर आ जने इंसान पढ़दो आ ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह त उन जे इन्हीं कलमे लफ्जन के अदा करण सा उनकी कसीफ ऐ अंधेरे वाली ज़बान मुनबर की दिया ऐ उन जो नूर उन जे बे नूर सीने के मुनबर करे छड़ी दो आ सुभान अल्लाह सुभान अल्लाह बोले आका फरमा इन शैतान जासिमुन अला कलब इंसान एको शैतान अल्लाह ताला हर इंसान जे कलब सा पेवस्ता करे छियो जिब्रीला फइजा सकर फखनस जरे इंसान अल्लाह जो जिक्र करोआ खुदा की याद में बहु होआ निमाज अल्लाह जो जिक्रा कुरान की तिलावत अल्लाह जो जिक्रा खुदा जो नालो इस्म पाक वठन जिक्रा दुरूद ए सलाम पढ़ यो में अल्लाह जे जिक्र असकार में शामिल आ रे इंसान तक्दीस तस्बीह तहरीर निमाज तिलावत अल्लाह जो नालो वठदो आ त मुझे आका फरमाए शैतान जे कोन जे कलब ते चुंबड़ियल आ ही हको उन खां परे भरी दो सुभान अल्लाह सुभान अल्लाह फइजा गफल फवसवस बोले इंसान अल्लाह के जिक्र खां غافل थी दो आ त शैतान वापस उन जे कलब ते घेरो करे उन जे अंदर विसवसा पैदा करदो पुसरे शैतान विसवसा पैदा करदो आ तमाम वहमन जो शिकार बनी विदो आ असा चवंदा हूं ना सबा ही मानो वहमी थी वहम अन्या वधदा त चवंदा हे सोदाई आ बाबा इन जो अकुल इन को साथ को थोड़ी मुझे आका फरमायो ए वहम ए सबई मामला शैतान दी तरफ का होंदा है जे को पनी जिंदगी अल्लाह जे रसा मुताबिक गुजारन तो चाहे ओ दिल में खुदा जो जिक्र करे त शैतान जे इन वहम ने बिस्र सखा बची पवंदो सुभान अल्लाह सुभान अल्लाह मुझे आका फरमायो वल त इयो जे को दिल जो घर आ इयो बे शैतान जे कब्जे में अची वे अजरे अल्लाह का जो जिक्र करदो त खुदा की जात बाबरकात
اپنا ارشاد فرماتی سبوسیا لا یسرنی اردی ولا سمائی ولاکی یسرنی عند قلب المؤمن مابانا نہ زمین میں سمائے سکا تو نہ آسمان میں سمائے سکا تو مارب طرف کھا کنارے کھا بے دکھا کر رکھا پا گیا رجے کرے تو پنجے دل میں مجھے اسم کے چکر دی پنجے زبان سا مجھے نالے کے وٹھی پنجے سینے کے منبر ای مغور کری دبانا من تجھے دل میں رب سمائے سکا تو وہ خدا ان کی پر جو مسکر بڑھائی ہوا اللہ تا کھر کھان طرف کھان کنارے کھان زمان کھان مکان کھان مسوسات کھان پاکا پوئینا حدیث پسچے جو مطلب چھا امام ربانی مجدد منبر الف ثانی شیخ احمد رحمدی فاروقی رضی اللہ تعالی عنہ مکتوبہ شریف میں ان حدیث قدسی جو تشریح کرے بیان فرمایو تا خدا گھر رکھا پاکا تا جن امام خدا جو ذکر کر دوا ان کی زبان کا او نور ان کے قلب کی روشن منبر کر دوا خدا ان کے نور خدا کے نور سا ان کی دل منبر تھی ویندی اے اللہ جی نور سا جن دل منبر ہے مامور تھی دیا تقوا دل ہمیشہ روشن ہی زندہ رہتی ہے وہاں دل جی کا خدا جو ذکر کرے وہاں کرے نہ بڑھا ہاں چلو سیوں کی ہے اسا اکھن سا رسو دانا نو مری تھو دم پر راز تھو جان نکی روح نکتو جسم تھدو تھیو ڈاکٹر دے جو سرٹیفکیٹ دئی چھو بابا حرکتے قلب بند تھی وئی تجے کرے دل زندہ رہا تا کو یا کیا زندہ ادا یا زندہ ایا جو بظاہر روح تا نکریو جان تا نکری وئی جسم جو ربو انسان جی خون جو دورو بند تھی ویو ظاہری جگہ دل پمپ کرے تھی خون کے ان جی حرکت بند تھی وئی پر یا دل خالی نہ رہے ان دل جی اندر خدا جو نور سمایا لا یہ کو ذاکر شاغل مارو خدا جی ذکر سا پنجے دل کے جاری کرے پنجے دل جی خانے کے منور قدوا کوئی نور خدا جی صفت جوا یا دل خدا جی نور جو مزارہ اللہ حدیثہ تے بابرکات جو صفتوں حیون ای قیوم آگر خدا موتا کھا پاکا ہمیشہ زندہ رہنا مارو اور جو صفات تے موتا کھا اے عدم ای فنا کھا پاکا آگر تو خدا جی صفت نور رکھے خدا جی دل میں آباد رکھے اوہ نور اونا ساگر قبر میں جسم میں رہ دو دل میں رہ دو اینا خدا بندی مور دے کرے یا دل روشن پیاری زندہ پیاری کدھے نمر دی قبر میں ستو پیوا پر خدا جی نور سان دل زندہ ہے با خدا مجھے آقا فرمائے اوہ نور جی کو قلب کی روشن تو کرے اینا نور کی خدا مو محمد جی نور سا پیدا فرمائے سم قسم الرابیہ اربعت اجزائن فخلق الشمس من جزین والقمر من جزین والکواکب من جزین وی چوتے سیو رکھے اللہ تعالی چلی سمی گرائیو بری سیما سجا کی بنائیو بری سیما چند رکھی چائیو چلی سیما سپارن کی بنائیو و اقام النور و هو الجزء الرابع فی مقام الرجاء اسما شرع الفسن ثم جعله اربعة اجزاء فخلق العقل من جزين والعلم والحلم من جزين والعصمة والتوفيق من جزين رکھے اللہ تعالی مقام رجا میں وری 12000 سال تے رکھیو 12000 سال کا کو خدا دی ذاتی بابرکات نہ پورا رکھے وری چلی سمیر آیو پہلی سیما اللہ اقل جی نور کی پیدا فرمائے سبحان اللہ سبحان اللہ چاہے نور رکھے با اقل جی نور کی سبحان اللہ ہر اقل من کا اسا ان کے چاولا ہو
दुनिया के इतबार असांजे को होशियार हुजे चालाक हुजे ज़हीन हुजे जेके चार लोक जल्दी कमाए कुछ तरक्की करे देखाए यो न ॾिसंदा आहियूं त ख़ैर सां हिन तरक़ी कई आहे गाॾी वरिती आहे बंगलो ठारायो आहे थोरे अरसे में इहो पैसो किथां आयो ज़राए कहिड़ा असबाब कहिड़ा बणिया असां ज़ाहिरी चमक खे ॾिसंदा आहियूं ज़ाहिरी भल भल खे ॾिसंदा आहियूं फलाणे वटि गाॾी आहे फलाणे तरक़ी कई आहे पोइ उहे पैसा खणी रिश्वत था हुजनि यतीमन जो हक खाए गरीबन मिस्कीनन जो रत चूसे बंगलो ठाराए मथा लिखंदो आहे हाज़ा मिन फज़ल रब्बी अबार वो फज़ल तो ते आ ॿिया खुदा खे प्यार को सुभान अल्लाह सुभान अल्लाह पर असां दुनिया जा तारीफ़ हो दुनिया अचे कहिड़े ज़रिए से अचे इन में असांजो ग़र्ज़ु कोन्हे मुंहिंजे आका फरमाए दुनिया जी फ़क़ وَطَالِبُهَا كِلَام دنیا ڈھونڈ جے مصرا ان جو حرص رکھنا وارا پتر جے مصرا ہے مجا عطا اساں جے نظر میں عقل مند ہو ہا جے کو نوکر کمائے پر قران چا تو فرمائے الا من اتى الله بقلب سليم اللہ کی نگاہ میں عقل مند ہو جو قلب سلیم ہے سبحان اللہ قلب سلیم چا کے چہو ہے رجا تو کے سندھی میں ایک بار مثال ہے سبحان اللہ انسان رستے تا ونے پیو اکیلو ہے یہ رستے تے او تو نچھئی تا قیمتی شے پڑیا 5000 جو نوٹ پیو ہے کو سون پیو ہے کو چاندی کو جوان جو موتی ای قیمتی شے دچھئی ہاں بازار اساں کھا پوچھندو مول تھیا کھڑا فائدے والی شے نفس نہ کی نہ خواہش تے اواری دو تر بابا یہ قیمتی شے رستے میں مکے ملیا ما کھڑا پر جے کرے ان کے دل میں خیال اچے خبر نہ آئے کہ جی کریا امانتا مجھے آقا فرمائیو شرعی مسلوا مفقہین بیان فرمائیو رستے ما ان کا قیمتی شیخ لپے اتا انسان جی آباد کی آبادی جو انہیں جی اچھوان جو رستوا تکو انہیں جی کھٹ لپے انہیں جی مطھا واجبا اگر کھڑی تکو ٹریل کو ہجے اراؤنڈ آبادی میں تفتیش کرے اصل مالک تن ہوا شیخ پہنچائے یہ وہ حوصلہ نہ ہے اللہ کے یہ تفتی شکر تو کیر تو کم کے تو چاہیے نہیں بولی تب وہ ان کے ان جگہ تے رکھے دے اللہ کی رضا مطابق چھڑے دے یہ گمان رکھے جی جی امانت خدا پانے تے پہنچائے سبحان اللہ کھڑے نہ ہن اساں جو عقل اساں جو نفس اساں دی خواہش اساں کے رسائی دی تے او کھڑو پر جے کنے خدا جو خوف اچے چلے کی جی امانتا کی جی کری پیا کون تو کھنا صرف نظر کرے او تاں گزری ونے ایو قلب سلیم آہے سبحان اللہ ونے جو رستے سا نظر پہلے نظر کھیں حسین و جمیل ایک عورت جے چہرے تے نظر پڑی ونے نامارما نظر پہلی پڑی تا پہلی نظر معافا پر ہانے جنہیں لچھیں دل میں فطور پیدا تھیو شہوت انسانی جو غلبو تھیو ہانے دل میں خیال پیدا تھیو نفس اوباریو تینا کے دوبارہ دسا ہانے شہوت چی نظر سا انہ کے دوبارہ دسنے کی کوشش کریں پر جی کریے انہیں وقت خیال آئیو اللہ کی رضا جو خدا جو خوف آئیو یا حدودن اللہ کی رضا جی لائے پجی نظروں کے جھکائی پجیو نظروں ہے چکے اے نہاری اندہ انہ کی قلب سلیم چاہو ایڈا کئی مثال تا قلب سلیم
उनके चबोआ जेको अल्लाह की रज़ा जे लाए उन नफ्सानी ख्वाहिश ऐं हालत के छॾे करे खुदा जी रज़ा मुताबिक मुस्तफा जी शरीयत मुताबिक जिंदगी गुज़ारे था। त मुंहिंजे आका फरमायो जंहिंखे कल्ब सलीम मिलियो उहो ई अक़ुल ऐं हक़ीक़ी अक़ुल वारो बि उहो आहे। अक़ुल जो नूर बि ख़ुदा उनखे अता फरमाईंदो। फरमायो इहो अक़ुल जो नूर ख़ुदा जी ज़ाति बाबरकात मूं मुहम्मद जे नूर मां पैदा फरमायो आहे। فخلق الله من كل قطرة نبيا ورسولا مجھے آقا فرمائیو خدا انہ چوتھے سنون کے وری مقام حیاء میں 12,000 سال پہ رکھیو 12,000 سال کا پو انہ نون کے مطلع نگاہ کے جلالت جو بھی دی انہ نون کے حیاء جو پسیو پکرائیو کمو بے شہک لک جو بھی سارا قطرہ پڑا انہ نون جا ٹکی پیا اللہ انہ قطر ما سما لکھ نبی جے انوار نے ارواح کے پیدا فرمائیو ثم تنفست ارواح الانبياء وخلق الله من كل انفاسهم نور ارواح الاولياء والسعداء والشهداء والصالحين والمتقين من المؤمنين الى يوم القيامه وهي خدا جي ذات بابرکات نبيان کي عالم ارواح ۾ پيدا فرمائي نبيان جي ڪو پريو ساکيو ان سان کي قدرت کاملا سان جمع فرمائي قيامت جي کي اوليا سعدا صالحين شهيد مؤمنين متقين اوليا کاملين خدا جا ولي فرموسيدا بارا جي کي قيامت پيدا ٿيڻا آهن ان جي نوراني خبيرن کي خدا نبيان جي نوراني ساهر مان پيدا فرمايو آهي ان لطيف نقطے کے اعلی حضرت عظیم المرتبہ الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمتہ اللہ علیہ بیان کرے فرمایا تو خلق سے والعلم والحلم والصبر والصدق واليقين والوقار والسكينة فعبد الله ذلك النور في كل حجاب الف سنة مجھے آقا فرمائے خدا جی ذات بابرکات وری مجھے نور ماں 12 صفاتی حجاب پیدا فرمایا سبحان اللہ
हिजाबे करामत हिजाबे सादत हिजाबे जीनत हिजाबे रहमत हिजाबे वफत हिजाबे इल्म हिजाबे हिलम हिजाबे सब्र हिजाबे सिद्क हिजाबे यकीन हिजाबे वकार हिजाबे सकीन अल्लाह के महबूब फरमायो उन 12 हिजाबन के खुदा पैदा फरमाए उन 12 सिफाती हिजाब में हिकु हिकु सार सार ताई वो मोहम्मद जे नूर के पजे बंदगी अदा रखो 12 हजार साल का वो खुदा की जात बरकात उन हिजाब में फलमा खरज जालिक नूर मिन अल हुजब रतबहु अल्लाह फिल अर्द फकान युदीउ मिनहु बैन अल मशरिक वल मगरिब कसराज फिल लैल अल मुस्लिम उने आका फरमायो सारा सारा काम हो खुदा की सते में बरकात मुझे नूर खाए हिजाबन का मुंतकिल करे जमीन की तरफ मुंतकिल फरमाए सुभान अल्लाह जमीन में कई अंधेरो हुयो जुल्मात हुई कारोशी कारो हुई जे जो मुझे नूर जमीन ते आयो सारी जमीन ये रोशन की बनी ये उंगाही में दियो बार बुआ त रोशनी फैल जी दिया वो मुझे आका फरमायो सुम खलक अल्लाह आदम मिन अल अर्द वो अल्लाह जमीन की मिट्टी मां आदम के पैदा फरमायो के अते आदम अलै सलाम जने खुदा की जाती बाबरका अल्लामा हैनी शाह बुखारी अबे मुहदीस इमाम ज़मशरी इमाम आलूसी बगदादी इमाम यूसुफ नबहानी अल्लामा काजी या साहिब किताब शिफा मुल्ला अली कारी अल बिदाया व नहाया ए चोटे किताब में इमाम वाकदी साहिब किताब अल मखाजी मुहदीस सतुरा बयान ता फरमाए तने खुदा की जात बाबरकात आदम अलै सलाम की मिट्टी एंड पानी के जमा करे काल तैयार करण के लागरे कालो छायो सुभान अल्लाह अना पानी कोन अना आदम साहिब